سبق نمبر 14۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ سبق نمبر 20 ہے، پارٹ نمبر 20۔ اس سے پہلے سارے سبق کا لنک ڈسکرپشن میں مل جائے گا اور چینل پہ جا کے دیکھ سکتے ہیں۔ تو چلیے آج ہم کھڑی زیر کا سبق پڑھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھڑی زیر برابر ہے یا مدہ کے، جیسے با کھڑی زیر بی برابر ہے با یا زیر بی کے۔ حمزہ کھڑی زیر ای با کھڑی زیر بی تا کھڑی زیر تی، یہ سب کو کھینچ کے پڑھیں گے۔ سا کھڑی زیر سی، جیم کھڑی زیر جی، حا کھڑی زیر حی، خا کھڑی زیر خی، دال کھڑی زیر دی، ذال کھڑی زیر دی، را کھڑی زیر ری، زا کھڑی زیر زی، سین کھڑی زیر سی، شین کھڑی زیر شی، صاد کھڑی زیر صی، ضاد کھڑی زیر ضی، طا کھڑی زیر طی، ظا کھڑی زیر ضی، عین کھڑی زیر عی، غین کھڑی زیر غی، فا کھڑی زیر فی، قاف کھڑی زیر قی، کاف کھڑی زیر کی، لام کھڑی زیر لی، میم کھڑی زیر می، نون کھڑی زیر نی، واو کھڑی زیر وی، ہا کھڑی زیر ہی، حمزہ کھڑی زیر ای، یا کھڑی زیر ی، یا کھڑی زیر ی۔ یہ سب کو کھینچ کر پڑھیں گے، مشق پڑھیں گے آج کھڑی زیر کی۔ تو چلیے میرے ساتھ پڑھیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ کھڑی زیر ای، لام کھڑا زبر لا، ایلا، فا زیر فی، ایلافی، با زیر بی، ہا کھڑی زیر ہی، بیہی، عین زیر عی، با الف زبر با، عبا، دال زیر دی، عبادی، ہا کھڑی زیر ہی، عبادی، را پیش رو، سین پیش سو، رسو، لام زیر لی، رسولی، ہا کھڑی زیر ہی، رسولی ہی، نون واو پیش نو، را زیر ری، نوری، ہا کھڑی زیر ہی، نوری ہی، واو زبر وا، قاف یا زیر قی، وقی، لام زیر لی، وقیلی، ہا کھڑی زیر ہی، وقیلی ہی، ہا کھڑا زبر ہا، ذال زیر دی، ہادی، ہا کھڑی زیر ہی، ہادی، با زیر بی، کاف زبر کا، بی کا، لام زیر لی، بی کلی، میم کھڑا زبر ما، بی کلیما، تا زیر تی، بی کلماتی، ہا کھڑی زیر ہی، بی کلماتی ہی، با زیر بی، حمزہ کھڑا زبر آ، بی آ، یا کھڑا زبر یا، بی آیا، تا زیر تی، بی آیاتی، ہا کھڑی زیر ہی، بی آیاتی ہی، با زیر بی، کاف زیر کی، بی کی، تا الف زبر تا، بی کی تا، با زیر بی،
بکتابی، ہا کھڑی زیر ہی، بکتابہ، با زیر بی، یا زبر یا، بیا، میم زیر میم، یا زیر می، بیمی، نون زیر نی، بیمینی، ہا کھڑی زیر ہی، بیمینہ، فا یا زیر فی، ہا کھڑی زیر ہی، فیہ،